وبحق طه والقرآن العظيم. يا من يقدر على حوائج السائلين، يا من يعلم ما في الضمير، يا منفس عن المكروبين، يا مفرج عن المغمومين، يا راحم الشيخ الكبير ويا رازق الطفل الصغير، يا من لا يحتاج إلى التفسير، صل على محمد وآل محمد، وافعل بنا ما أنت أهله، ولا تفعل بنا ما نحن أهله، بجاه النبي وآله المعصومين. محبت نال صلوات۔ جیڑھیاں جیڑھیاں نیک حاجات گھن کے آئے ہو، اپݨے اپݨے حاجات دی برآوری واسطے صلوات پڑھو۔ بانیان مجلس دے جملہ مرحومین دی مغفرت اور بلندی درجات واسطے صلوات پڑھو۔ خاص کر بھائی سجاد حسین دے رزق دی برکت واسطے صلوات پڑھو۔ استدعا ہے جو ہک مومن مریض ہے، ایکسیڈنٹ دا شکار ہوئے، مالک اللہ صدقہ بیمار کربلا دا انہاں کوں صحت عطا فرماوے۔ اس دھرتی اتے جتنے مومنین بیمار ہن، مالک لباس صحت نصیب فرماوے۔ جیڑھے اکھاں سکدین، کریم اللہ حج بیت اللہ، زواری سید الشہداء دا شرف نصیب فرماوے۔ قائم آل محمد علیہ السلام دے ظہور دے وچ تعجیل ہووے۔ انہاں دعائیں دی قبولیت واسطے مل کے صلوات پڑھو۔ نعرہ تکبیر، اللہ اکبر۔ نام بہت بلند ہے، مل کے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، مل کے نعرہ حیدری، نعرہ صلوات۔ ما شاء اللہ، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ حسبنا الله ونعم الوكيل، نعم المولى ونعم النصير. الصلاة والسلام على سيدنا وشفيع ذنوبنا وطبيب قلوبنا وحبيب إلهنا أبي القاسم محمد وعلى أخيه ووزيره وخليفته ووارث علمه، علم الأولين والآخرين، صلوات. سيد الأولياء، إمام الهدى، أمير المؤمنين، اچی صلوات. وعلى أولاده الطيبين الطاهرين. الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا. أما بعد، فقد، بسم الله الرحمن الرحيم. سأل نبينا جبرائيل: هل تضحك الملائكة؟ صلوات۔ وقت بالکل تھوڑا جیہاں ہے، تے میں جیڑھا کجھ سوچ کے آیاں، اگر او پڑھاں تے ٻنہیں دا نہ بچسی۔ میں ایویں ٻیٹھیاں ٻیٹھیاں سوچیندا رہیاں بھئی مومناں کوں کیڑھی ڳل سݨاواں، وقت وی تھوڑا ہووے تے فائدہ وی زیادہ ہووے۔ پچھݨ آلا نبی ہے، ݙسݨ آلا جبریل ہے۔ ڳل پیغمبر پچھی ملائک دے بارے، بھئی جبریل، اے جیڑھے تیݙے سنگتی ہن، اے کݙاں ہسدے ہن یا کوئی نہ؟ ڳل سمجھدے ہو؟ کݙاں روندے وی ہن یا کوئی نہ؟ جبریل آہدے، یا رسول اللہ، ترائے مقام ایسے ہن، تضحک الملائکۃ تعجبا، تعجب کر کے ملائک ہسدن۔ وثلاث مقام، ترائے مقام ایہو جئین، تبکی الملائکۃ ترحما، ملائک نرم دلی دی وجہ توں روندن۔ ڳل سمجھیندے ٻیٹھے ہو؟ ایویں جلدی دے نال اگر جناب دا مزاج ہووے تے میں سݨاواں جو ملک ہسدے کتھاں کتھاں ہن۔ ڳل سمجھیندے ٻیٹھے ہو؟ جبریل آہدے، یا رسول اللہ، پہلا مقام جتھاں ملائک ہسدن، یلغو الرجل کل یوم حتی یأتی العشاء۔ یا رسول اللہ، ݙینہہ ابھرے ہے، جوان دھوتی مونڈھے تے رکھی ہے۔ ڳل سمجھیندے ٻیٹھے ہو؟ ٹرے گھروں دیرے وٹیندا ہے، گپاں لیندا تے سݨیندا ہے۔ نس خیال کیتا جو مومن دی غیبت ہے، مسلمان دا گلہ ہے۔ نسی سوچا جو میݙی ضعیفہ ماء کپیندی ٻیٹھی ہوسی گھاہ، ناراض تاں نہیں ٻیٹھی۔ دیگر ویلے ول آئے، ݙینہہ لہہ ڳیا ہا، روٹی کھادی اس جلدی جلدی، وت کنوں فون آئے، آہدے میں آندا پیاں۔ ڳل سمجھ آ رہی ہے؟ وت گھروں ٹر پئے، اے جیلے روٹی کھا کے گھروں ٹردا ہے، اوہیں ویلے تبکی الملائکۃ، ملائک ہسدن، ایھا الغافل، او بندہ خدا، جئیں رحمان ݙینہہ تیری عبادت واسطے بݨایا ہا، تئیں غیبت اچ گزارے ہے۔ ڳل سمجھیندے ٻیٹھے ہو؟ اے ابھرݨ کولوں لہݨ تک نئیں رڄا، أتشبع من ھذہ الساعۃ، جے 10 گھنٹے اچ نئیں رڄا تے 2 اچ رڄ ویسیں؟ ڳل سمجھ آ رہی ہے؟ ملائک اوندے تے ہسدن جیڑھا پورا ݙینہہ نکمیاں گزارے۔ جبریل، دوسرا کیڑھا موقع جو ملائک ہسدن؟ جبریل آہدے، یا رسول اللہ، الدہقان یأخذ المرعیٰ ویضرب الجدر المشترک۔ جی وہی واہا، وہی واہا، کسان، زمیندار اٹھیا ہے، رکھی اس مونڈھے تے کہی تے ٹر ڳئے اوں ٻنے تے جیڑھا بھرا نال بھائیوالا ہئی۔ ناراض تاں نہیں ٻیٹھے؟ او پروں لڳے کھڑے ہن سفیدے تے سرینہہ، ایں ہولے ہولے کھتورنا شروع کیتا ہے۔ کݨک پک ڳئی ہے، ٻنا ہے کچا، ایں ݙاتری نال چار تیلے ولا۔ ناراض تاں نہیں ٻیٹھے؟ جی سارا ݙینہہ یزیل الحشیش، کہیں دا گھاہ کپیا، جی چریندا کھڑے بھیݙاں، بھیݙاں ہن ٻئے دی واہی دے وچ، ایں اکھ نوٹ کے ٻئے پاسے ݙیکھݨا شروع کر گھدے جو بھیݙاں ڈھڈ بھر گھنسن، انہاں دا ڈھڈ بھریج ویسی جو او ہن حیوان، انہاں کوں نہیں پتہ اپݨے تے پرائے دا۔ لیکن یاد رکھ میرا بھائی، جیڑھی بھیݙ، ٻکری، ڳاں پرائے رقبے چرا کے ݙدھ پیسیں، طاقت تاں ہوسی، حیا کوئی۔ ناراض تاں نہیں ٻیٹھے؟ ہسدن ملائکہ، ما شبعت من ھذا الجریب، اے تیکوں اللہ 10 کلے ݙتے ہن، 15 ݙتے ہن، 20، 25 کنالاں ہانی، جے کنالاں تے نہیں رڄا تے مرلیاں تے کیویں رڄسیں؟ جے کلیاں تے نہیں رڄا، کنالاں تے کیویں رڄسیں؟ جے مربعیاں تے نہیں رڄا، کلیاں تے۔ تیسرا مقام جتھاں ملائک ہسدن، المرأۃ البارزہ، پوری زندگی مستور گھر ٻیٹھی نہیں۔ ڳل سمجھدے ٻیٹھے ہو؟ کہیں ویلے کہیں دے گھر، کہیں ویلے کہیں دے گھر، شوہر ڳئے بازار، ایں کر گھدی ہے تیاری، بھل ڳئے او پردہ جیڑھا ݙتا ہئی زہرا، جیندی وصیت کیتی ہئی پیغمبر، جیندا حکم ݙتا اللہ قرآن اچ۔ ناراض تاں نہیں ٻیٹھی؟ اے اڄ دے جوان دا مزاج بڑا عجیب پیا بݨدا ہے۔ ماں منتاں منیندی ہئی، میݙا پتر جوان تھیسی، بھرا دے گھر پرنیساں، بھیݨ دے گھر پرنیساں۔ اے ویندا رہے سکول، جی پہنچ ڳئے کالج، نمبر چنڳے آ ڳئے، میرٹ بݨ ڳیا، یونیورسٹی دا داخلہ ہو ڳیا۔ ماں آہدی ہے، میݙا پتر میݙی مرضی نال پرنیج۔ اے آہدا، میں اوکوں پرنیساں جیڑھا میݙی کلاس فیلو۔ ناراض تاں نہیں ٻیٹھی؟ او اللہ دا قرآن آہدے، ہن لباس لکم وانتم لباس لہن۔ تیݙی بیوی تیݙا لباس ہے۔ او غیرت مند جوانا، لا الہ الا اللہ پڑھی آئی، محمد رسول اللہ پڑھی آئی، علی ولی اللہ وصی رسول اللہ و خلیفتہ بلا فصل پڑھی آئی۔ ذرا ونڄݨ توں پہلے ہک قدم رک کے سوچ، او جیندا اپݨا لباس پورا کوئی نہیں، اوں تیݙے لباس دا کیا خیال؟ ناراض تاں نہیں ٻیٹھے؟ نعرہ تکبیر! اللہ اکبر۔ نعرہ رسالت! یا رسول اللہ! نعرہ حیدری! آواز بلند صلوات! ہن لباس لکم وانتم لباس لہن۔ فرمایا، خیال کریں، شادی کرݨ توں پہلے میری مخلوق جتھاں شادی پیا کریں نے، اے شادی نہیں، اے لباس پیا گھندا ہے۔ لباس 6 مہینیاں بعد پراݨے ہو ویندن، پسند نہ آوے تاں وٹیج ویندن۔ او بندہ خدا، ہر چیز تے آپ تجربہ کریں، لیکن رب اکبر دی قسم، شادی تے اپݨا تجربہ آپ نہ کر، کہیں دے تجربے توں فائدہ اٹھا۔ ناراض تاں نہیں ٻیٹھی؟ والدین دی خواہش رل ڳئی، او ہٹکیندے رہے، شادی ہو ڳئی تے اوں سݨیا ہے جو ماں ہٹکیندی ہس، ماں دی پرواہ نس کیتی تے میݙے نال معاہدہ نبھائیس۔ اے اڄ تاں ماں ٹر ہی سڳدی ہے، پکا ہی سڳدی ہے، کھا ہی سڳدی ہے، کل ایں ٻڈھڑا تھیوݨے تے اوندی حکومت ہووݨی ہے۔ تیں ماں دے مشورے تے شادی نہیں کیتی، کل اوں دھکے ݙیوݨے نے، گھر نہیں ٻہاوݨ۔ صلوات پڑھو محمد و آل محمد۔ تضحک الملائک، ہسدن ملائک اوں ویلے جیلے ایسی مستور دنیا توں ٹر ونڄے، جیں چادر دا لحاظ نہیں کیتا، لباس جیندا پورا کوئی نہ ہا، دنیا توں ٹر ڳئی۔ اعلان ہو ڳیا، رشتہ داراں کفن پوا چھوڑیا۔ ہݨ کوشش کریندن جو کہیں دی دید نہ پووے۔ ڳل سمجھیندے ٻیٹھے ہو؟ ملائک آہدن، جݙاں لکاوݨ دا ویلا ہا، خیال کیتا نہ ہاوی، کانت متنفرۃ، ہݨ ݙیہدا کوئی نہیں تے توں لکائیندا۔ تبکی الملائکہ، یا رسول اللہ، ترائے موقع ایسن جو اللہ دے فرشتے روندن۔ جبریل، کیڑھا موقع؟ یا رسول اللہ، اذا خرج طالب لطلب العلم ومات، مولا، کوئی بندہ اپݨے پتر کوں تعلیم دین واسطے بھیجس جو میݙا پتر بݨسی عالم، عالم بݨسی، پڑھسی قرآن، قبر اچ ملسی سکون۔ طالب علم دا شوق ہا، پر زندگی مہلت نہیں ݙتی، اے ٹر ڳئے۔ ایندے ٹرݨ تے والدین پچھے روندن، ملک پہلے رو۔ ڳل سمجھیندے ٻیٹھے ہو؟ دوسرا او بیٹا، والدین منگیاں دعائیں، اللہ سݨیا، مالک اولاد ݙتی، اولاد جوان تھیندی آئی، پیو ماں کوں سکون ملدا آیا جو کل ساݙا جنازہ ہی چیسی، ساݙی قبر تے فاتحہ ہی پڑھسی۔ اے جو نوجوان ہا، والدین ضعیف تھی ڳئے، اے جوان ہو ڳیا، ملک الموت نے پر ماریا۔ او جیڑھے سکدے ہن، او جیندے ٻیٹھن، ایندی زندگی مک ڳئی۔ ڳل سمجھ آ رہی ہے؟ فرمایا، جیلے نوجوان ٹر ونڄے، اوں ویلے ملائک روندن۔ جبریل، تیسرا کیڑھا موقع ہے جو ملائک روندن؟ جبریل آہدے، یا رسول اللہ، ٻچہ چھوٹا ہووے، ماں دا ݙدھ پیندا ہووے، ماں دنیا توں ٹر ونڄے، ٻچے کوں پالݨ آلا کوئی نہ ہووے، رات دا عالم ہووے، ٻچے دی نندر اکھڑے، طبقی لامہ، ماں دی محبت اچ رووے۔ ہݨ پتر کوں پتہ کوئی نہیں جو میݙی ماں دنیا توں ٹر ڳئی ہے۔ روندا اس وجہ توں ہے، لتسرع الیہ، جو ماں آوے، میکوں جھولے اچ پاوے۔ یا رسول اللہ، جیلے اے ٻچہ روندے، ایں ٻچے دی وجہ توں ملک روندن۔ زیادہ وقت کوئی نہیں، ٻہوں رلن نبی دے یتیم۔ سارا ݙینہہ نروار ݙے ݙے کے تھکیاں سید زادیاں۔ اجرکم علی اللہ، کوفہ تے شام دے بازاراں دے نروار ݙے ݙے کے تھکیاں ہویاں سید زادیاں سم ویندیاں ہن۔ لیکن رمز روایت آہدے، ݙو بیبیاں ہن جیڑھیاں نہ ہن سمدیاں۔ اجرکم علی اللہ، مستوراں ݙو ہن تے مقتول ہک ہئی۔ ݙو مستوراں ہک مقتول کوں ڳولیندیاں ہن، ہک ڳولݨ آلی ہئی رباب۔ اجرکم، جی میکوں کوئی جلدی نہیں، ہک ڳولݨ آلی ہئی رباب، ٻئی ڳولݨ آلی ہئی سکینہ۔ ڳولیندیاں کیکوں ہن؟ ڳولیندیاں اس ٻچے کوں ہن جیندا سر چھوٹا ہا تے نیزے دی چونج وݙی ہئی۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ ٻہوں سوہݨے سوہݨے گواہ گھن کے ٹریا اے غریب مدینے چوں۔ جی، ٻہوں سوہݨے سوہݨے گواہ گھن کے ٹریا اے غریب مدینے چوں۔ سمجھ نہیں آندی جو اصغر تے سکینہ کوں نال لا کے کیوں ٹریا اے۔ اے پتہ اوں ویلے لڳا نا جیلے کوفہ تے شام دے بازاراں چ اعلان ہوندا نا جو جئیں باغی ݙیکھݨے ہوون جلدی آوے۔ وت ݙیہدے ہن نیزے دی چونج تے اکبر دا سر، قاسم دا سر، اجرکم علی اللہ۔ آہدے ہن کربلا جنگ ہوئی ہوسی، لیکن جیلے ݙیہدے ہن نا نیزے دی چونج تے اصغر دا سر، سر چھوٹا ہوندا تے چونج وݙی ہوندی ہئی۔ آہدن او یزید خدا برباد کری، کربلا ظلم ہوئے، کربلا جنگ نہیں۔ اجرکم علی اللہ، کربلا جنگ نہیں ہوئی، کربلا ظلم ہوئے۔ ݙو چیزاں عالیہ کوں ٻہوں پیاریاں ہن، ہک سر دی چادر، ٻیا بھرا حسین۔ اے مدینے چوں چادر ہی گھن کے ٹری ہئی، بھرا حسین کوں وی نال لا کے ٹری ہئی۔ کائنات دے غیرت مند قیامت تک روندے رہسن، اینوں ݙاہویں دی دیگر ڈھلی ہے، نہ بھرا بچے، نہ چادر بچی۔ اجرکم علی اللہ، ایݙا پیارا ہئی نا برقع زینب کوں۔ کربلا توں کوفہ، کوفہ توں شام، شام توں شام دا صدر دروازہ، صدر دروازے توں بازار، بازار توں دربار، دربار کول چھتری شہر۔ کہیں موڑ تے نہیں آہدی جو میݙے یتیم تسن تے ہک گھٹ پاݨی دا ݙیو چا۔ نہیں آہدی میݙے پردہ داراں دیاں تلیاں چوں خون پیا واہندے تے ہک لحظہ ٻہݨ ݙیو۔ نہیں آہدی میݙے بیمار پتر دے زنجیر ٹپ ڳئن تے لہاؤ چا۔ جݙیں آہدی ہے ایہو کجھ آہدی ہے، چادر ݙیو، میں تہاݙے نبی دی دھی ہاں۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ ݙو حرامیاں بڑے ظلم کیتن نبی دی اولاد تے۔ پہلا حرامی خولی آئے، او ظالم ہے جئیں حسین دا سر اتھوں پکڑیا ہے جتھوں ماں کنگھیاں ݙیندی ہے۔ اجرکم علی اللہ، کیڑھا ویلا جیلے کٹھے حسین تے شمر اعلان کیتے، آہدے لوٹو تبرکات، لٹ گھنو، انہاں دا رہیا کوئی۔ أجركم على الله۔ لٹݨ آلی کمینی فوج ہئی، لٹیجݨ آلیاں زہرا دیاں دھیاں ہن۔ ہر کہیں اپݨی مرضی نال لٹئے، انہاں کوں پتہ ہا جو غازی مݨ دریا تے سم ڳئے۔ تیری مرضی یار، لٹݨ آلے قاتل ہن، لٹیجݨ آلیاں مقتول دیاں دھیاں تے بھیݨاں ہن۔ ذہن گھن ونڄ شام، مختار دی حکومت ہئی، پکڑیجݨ آلا خولیہ روندا ٻیٹھے۔ مختار آہدے خولیہ اے ݙسا تیں کربلا کیڑھا ظلم کیتے؟ آہدے مختار جیلے ݙاہویں دی دیگر ڈھلی اے، اساں خیمیاں کوں اڳ لئی اے۔ جیلے خیمیاں کوں اڳ لڳی اے، علی دیاں دھیاں خیمے تبدیل کریندیاں آئین۔ آخری خیمہ ہا، سمݨ آلا بیمار ہا۔ جی أجركم على الله، پہرا ݙیوݨ آلیاں علی دیاں دھیاں ہن۔ آہدے میں خیمے چ وڑیاں، میں ݙٹھا اے 23 سالاں دا بیمار اے، جیندیاں اکھاں بند ہن۔ آہدے میݙی نگاہ پئی اے، میں بستر چھک أجركم على الله، آہدے جیلے میں بستر چھکیا اے، بیمار منہ دے بھار زمین تے جھݨے۔ رنے مختار تماچا مار کے آہدے، حرامیاں وت کیا کیتا وی؟ آہدے جیڑھی پردہ دار خیمے دے دروازے تے کھڑی ہئی، میں اوندی چادر اچ ہتھ پائے۔ جیلے میں چادر لٹی اے، آہدی اے نہ لہا۔ او میݙے بچاوݨ آلے مارے ڳئے۔ أجركم على الله، شالا دھیاں تے بھیݨیں دے برقعے سلامت ہوونی۔ قسمت زینب دی بچیندی تاں رہی اے، پر بچی نہیں۔ مختار آہدے جیلے چادر لٹی آہی آ، ول کیا کیتا وی؟ آہدے میں ݙٹھا اے، کوئی قیمتی زیور ہن جیڑھے میکوں نظر آئن۔ آہدے میں زیوراں چ ہتھ پایا اے، آہدی اے نہ لہا، او میں غازی دی بھیݨ آں، او نہ لہا، میں اکبر دی ماں۔ أجركم على الله۔ ݙوجھا حرامی جئیں سید زادیاں تے ظلم کیتے، جنہاں کوں تاریخ نال پیار اے، لاش حسین دی آئی، آوݨ آلی عالیہ ہئی، کلی نہیں آئی، نال ݙو پردہ دار بھیݨیں ہن، جنہاں دے سراں تے چادراں کوئی۔ أجركم على الله۔ مشاہدے دی ڳل اے، جیلے گھراں چوں جنازے چویجݨ لڳن، پہلے چھوٹیاں ٻچیاں روندیاں ہن، جیلے سکینہ بابے دی لاش تے آئی اے، نئی آہدی بابا ساݙے خیمے جل ڳئن، نئی آہدی بابا اصغر دا سر نیزے تے، ایہو کجھ آہدی اے، انظر إلى رؤوسنا المکشوفة، بابا میݙو ݙیکھ، میݙے سر دی چادر لٹ ڳئے۔ أجركم على الله، انظر إلى رؤوسنا المکشوفة۔ او بابا جیڑھے تیں زیور پوائے ہن، اکبر دا قاتل لٹ ڳئے۔